نحمده ونصلي على رسول كريم أما بعد قال النبي صلى الله عليه وسلم اللهم إني أعوذ بك من عذاب القبر ومن عذاب جهنم ومن فتن المحيا والممات ومن شر فتن المسيح الدجال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما ربنا زدنا علما وفهما وتفقا والحقنا بالصالحين يا معلم إبراهيم علمنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. معزز ناظرین کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج کے اس پروگرام میں مسیح دجال پر گفتگو کرنے کی کوشش کروں گا۔ مسیح دجال کے فتنے سے بچنے کا راستہ کیا ہے اور مسیح دجال کیسا ہوگا، کون ہوگا، کس وقت میں آئے